زما دا پیغام علیشا 007 دا پارا دی علیشا مونگ دا پتا دا تو پہاش ڈانسونا صرف دا پیسی دا پارا کے پیسا ہوا کدا ہو دوم رم نا ولی چی دا رزق وا دا اللہ کرد دا اللہ انسان لم رزق ور کی او زناور لهم نو بیا پہاشی ور اولو تسا اچت دی او زما بل پیغام علیشا مور دا پارا دی دا علیشا مور مونگ دا پتا دا چی تو بخپلی لور پیسی گٹی چی سا کوئی بیا بدلر دشملوشی